خسته نباشید. خسته نباشید. سلام، من بهرنگم، بهرنگ پیرزاد، کارمند موقت فروشگاه گنجینهٔ فرش خزر. سلام علیکم. سلام علیکم. کارا انجام بده. آقا، تحویل بده. آره. فاکتورم فگیفتی. آره. خیلی. دست. آره، خسته نباشید. به آقا بهرنگ، چای آقا ربیع بخور ببین چیسه. لب سوزه، لب دوزه، لبریز. دست درد. خسته نباشید. بوگفتم موقت، چون بخاطر سربازی نتأنم دائمی فروشگاه میأن مشغول به کار ببم. به پیشنهاد می خاله پسر شایان و لطف آقای فراست، مدیر مهربان و خوش‌قلب فروشگاه، تا موقع سربازی بموم مشغول به کار بوبوستم. آقای فراست معتقده کی باید جوانان همیشه بال و پر زئن و اشأن هوای داشتن. خسته نباشید. شما خسته نباشید. عذرخواهی کونم، من الان خواستیم رد بم. ببخشید، او طرف راه نه، ها طرف راه نه، از خیلی تره بیشید. دی می مسیر چون هره بو. بفرمایید. ببخشید، عذرخواهی کونم. بفرمایید. ببخشید، ببخشید. جانم. ببخشید. سلام. شما چرا ما سلام می‌کنید دوباره؟ یه سلام کردم، سلامتی میاری آقا. این صورت حسابو بی زحمت بده به آقای فراست. چشم، خدا. در ضمن وسط کارم چای نخورید لطفاً. نه، این میشین نیست، این ضرر بشینه. باید می‌خوام حتماً در مورد کمند عشق، ادبیات غنی امی مملکت میان یه چیزایی بیشنوسته دریدی. لامروت بد قید و بندی داره. بسوزه، بسوزه پدر عشق که حتی فلان آدم دیل بکنه بشه سربازی. گه عشق، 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 سه کلمه ولی آدم دیوانه کونه. چی به؟ ایته شب، ایته ستاره خانم، امی آسمان دیلی میانه تو تا سالیان سال بدم. من ایته جوان معمولی با استعدادهای کاملاً عادی‌ام. البته خیال نکونید اتو زیادم بی دست و پای منه. دیپلم کشاورزی شاخهٔ پرورش میوه‌های هسته‌دار دارم. به کارهای فنی هم خیلی علاقه‌مندم. می آقا جان، آقا روشن پیرزاد، کی خو کار خیلی دوست داره، زامای بزرگ خانوادهٔ تجارتی و به قول خودش الان چند ساله کی خفت خانه سرداماتی در ایته از خانه‌های خانواده میانه کره تحمل کونه. بین خودمان بمانه، خودش خیلی دنه، یعنی همش فکر کونه یه چیز شخصیتی عین آل پاچینویه. ولی خب، بهتره من ده هیچی نگم. می پیله آقاجان خدابیامرز، یعنی آقای اسماعیل تجارتی، 6 ماه پیش خو عمر فده شومه. بین خودمان بمانه، او خدابیامرز اصلاً از خو دوتا دامادان دلخوشی نشتی، بخصوص از می پیر. تو خیلی باحالی شمیم. چی کودن دری کور؟ خوایم عکس بگیرم برم فضای مجازی میان. سر صبح عکس بگیری بنی فضای مجازی میان؟ ایته چایی مره دست دن کور. داداشان، اگه خوای شاخ بی فضای مجازی میان، با عکسای خاص بگیری. بله. گم چطور الان از می وضعیت استفاده بکنی برای تی عکسای فضای مجازی؟ سوژه خوبی ایسه. ای. چی؟ تازه جوان شلوار نگاه بکن. مارجان، آخ تی دست رو میرم. چه کار کودن دری؟ تی کوچه دختر و یه سوژه فضای مجازی گرفتن دره. مارجان، آخه تره 10 بار بگفتم تی او قل بره من بمیرم. ا شلوار رنگیه با او سفیدان تمل ماشین درون. چی بوستم؟ هیچ، خواستیم من دو کنم، الان اون گلخانه خیر می سر خو زکان اوره قرار کاری داشتیم. ها. هیچی، دلای نگاه بکن، ای سایه زنه، ای سایه زنه. ده الان نتونم دوکونم که مارجان. ای بله، نرزای. الان ده مد، موقع گفتی سنگشور، الان ده ننم چی گیدی، مد، مد. سنگشور؟ آفرین. چی مادر بروزی من دارم. خدا تره امره بداره مارجان. خب، حتی بیسی ایته سلفی بگیریم. اتو خوبه؟ اتو خوبه؟ بیگیفتم. عیبه شمیم، عیبه. مامان ایسه، تو از دیروز خواستی بیشی مدرسه، تی شلوار لنگه ایته چول واسوخس، ا خانه زندگی نندی بی تی سر رو. الان ده دور زمانه عوض بوسته ده. بله. زندگی با شادی پیشا گیرید ده. آفرین، شادی. شاد، شاد بی، شاد بی. بیا، اتو خوبه؟ بیا، می آقا جان بامو. جان رو. الان امان شادیم. بیا عکس بگیریم، بیا جان. بله. ا آقا هم که ملاحظه فرماییدی، داماد خانوادهٔ تجارتیه. آقای رحمان تورچی، سماک خوش‌دست و ماهی‌شناس خبره. می خاله شیرین خانمم علاوه بر شایان و شاهین و شمیم، ایته ده پسر داره که به وقتش شماره معرفی کنه. آفرین. اجور عکسم بنه. شیرین خانم، شما بفرمایید، به چوچاق خوایم، ده چیزی دیگه چیزی نخواهی؟ نه، نه، ده هیچی نخوایم. خدا انشالله امروز تی تورا برکت بده. سلامت باشی، زنده باشی. خب، خدا حافظ. شیمی مار آوای بداریده. باش. سفارش بکن آقا جان. دختر، ده سفارش نکنم. مار آوای بداریده. جان شما، جان شیمی مار. خدا حافظ، خدا حافظ. ما سیخ می‌گیریم. کوتاه بیا زای. بوشو بوجور، او کتری که هرکسان درون خاموش کن. امشب اتاق جمع جور بقرار تی خاله بایی. آها بودو. بوشو کار بکن. مارجان، او شلوار مشکی که تام بده سیفزانه درون. نه، نه، زای. خدا شکر. بوشو، اون سر، اون تمیز ما اتویم بزن، بوشو. شکوفه خانم، دختر بزرگ مرحوم پیله آقا جان و البته با افتخار می مار. دختر ارشد و مورد اعتماد همه، کی طبق وصیت خو پئر بر پایهٔ قانون صلح عمری یا به قول خودش صلح عمرایی صاحب اختیار همهٔ میراثی ایسه که از اسماعیل خان با خون دل بجا بمانسته. می مارجان قصد داره تا از ا میراث فامیلی به نحو احسن و به نفع همه استفاده بکنه. خدایی هم پیله آقا جان خوب کسیه برای مدیریت بعد از خودش انتخاب بوکوده. چیزی که زیاد به مذاق آقا روشن اونی همداماد، یعنی آقا رحمان تورچی، خوش نمو. ماشاءالله، خب، خوری پیاز چه دودی داره. راستی خاخور. جان. از آقای روشن چی خبر؟ آقای روشن ده هر روزان ده سلامتی هم بازنشسته به. آه، تبریک گم. مبارک انشالله. زنده باشی. بازنشسته بو، خوبه کی مارجان. بابای خانه همه طرف پیچه را باز بکنه، با بهانه بگیره. انچره را باز بکنه. پمپ آب دو بده. وای پمپ خراب به. مشه درم خانه آیه جارو بزن درختان جا حساس. وای، دیمو با دیوانه بو. بس، بس. انه. انه. باران. جان. چیسه بنم ایسه؟ چه 2 ساعت هی نیشی خنده خنده کنیدی آخه؟ آخه ای با زشت هر ساعت نیشی گوشی داره نگاه کنیدی، خنده کنیدی. ای با بلم ایسه، ایزه باید با درس ببی، ایزه فکر زندگی ببی، ایزه باید دو پرده دیگه آقا زندگی چیزا پرده مردنی ببی. ها، حتی هم گوشی به شماره کار زندگی. ای با بلم ایسه، تی خاله امرو بازو خیرات داره، تو شکم چکو خیرات بکنه، من تیری بیبیرم. بیا بچه تو کمک بکن، هن دست بر سریت، بودو بیا. چشم، چشم. ایتا پیام بدم اسایه. نگاه کنی. ا دور زمان زاکان اشان تمام اشان زندگی بوسه ها گوشی، ها گوشی از صبح اشان دست میان دره، اتاق گوشه نیشتیدی، تن اصلاً به هیچ کاری ندیدیدی. اصلاً نگاه نکنیدی، ا خانه زندگی، تی جاروزنی، تی ظرفشویی، تی آخه امی دوران چی وا دارن؟ خلای من تره بیمیرم آبجی. الهی من تره بیمیرم آبجی. خاطر خبر نم راحت بالو خفته انشالله که راحت بیبی آبجی. خدا تی روی شاد بکنه. من تره بیمیرم. ولی ایتا فرق بنا. خدا تی جان زانو تره بشو ایتا. عروسک بیه و بلا میسه پولا قرمز عروسک بو تر یاده، قرمز عروسکی بنا خو سر. ما یه می چشم خدای پیغمبری خاخور عروسک باسی بیرون با او. توی مرو فان ده ایزر. این چه حرفی آخه بابا؟ آقا جان، ولی مرو دنی چی گفتی؟ حرف خامو گفتی، بلا میسه من برای تو می‌خوام. اون بابا، اون بابا، من برای تو می‌خوام. آقا جان، خدای همیشه مرو گفتی. لای من جانی بیمیرم. خدا تی روی شاد بکنه آقا جان. روی شاد بکنه آقا جان. یعنی خاخوره. روشن صبح شون درو کار سر. ا خو چومه ایتا ایپله بازا کنه، حالا رو کاملاً باز دیته اته. همی علی هی سلفی. بری بیدینم. بری بیای بیدینم. بری کار بار کار داریم. ها بودو بیدینم. بودو بیدینم. بودو، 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 بودو. چه رو داری ده؟ خاخور راست گیده. ایشه تا بکار بدید. سبزی سرا بودی بلا میسه. اوی نه خاخور. تو با توری که من تره بیمیرم. آی فراست، آی فراست. بله. ایپچه می کوت مره تنگ نیه. بله که تنگه. ورزش بکن، کمتر بخور، تی لباس ده اندازه بو. آی ریایی. جانم. بوشو دادا، تی بابا بزرگ گوده دو گوده ایس. سلام آی فراست. سلام علیکم. خسته نباشی. ایشماردن. چند تا ایس آقا؟ طبق محاسبات دقیق من 390 عدد تابلو. نه، آی رزی جان، 601 آی رزی. من دقیق بشماردم. چند تا ایس آقا؟ پالیکی، پالیکی، حرف زنی پسر، 421 ته. یک لحظه خودش شاید اشتباه بودیم. ایته رو من نه. یعنی شما ایسایید آمار آبانم نرید؟ آقا، نه، من چون بوشو، بوشو. خب، سریع جابجا بکنید، بار دیگه همون داره. آی رئیس، ان 421. نه، بله. اما باید بیشیم انباری بایم. یعنی به چند بار؟ دو بار. یعنی دو بار به 842 تا. تو 842 تا 5 دقیقه حساب بکن. 842 تقسیم بر نه، حساب بکنید. دقیقاً هفته دیگه یکشنبه ساعت 2 تومن. آقا، انده چیزی نیه که سریع ببرید بوجور ده. آی رئیس، خب باشه، پنج تایی بیار دست. پنج تا، پنج تا چیه؟ آقا شایان، تی پسر خاله آقا بهرنگ همه چی خواهی با زور و بازو حل بکنه. درست قدرت مهمه، اما از فکر و اندیشه هم باید کمک فگیفتن. ایمنی همه کارکنان امره خیلی مهمه. آقای فراست، اصلاً نگران نبید. خوشبختانه شما با افراد حرفه‌ای کار کودنید. بله، بله، کاملاً مشخصه چقدر حرفه‌ای ایسی. عمو جان، آقای سیدی. سلام دختر جان، چیزی بوبوسته؟ نه، فقط بارنامهٔ جدید باید نگاه بکنم. باش، تو بوشو من ایم. من شوئن درم. سریع جابجا بکن. چشم. اشانه می تفتون چی بوکونیم؟ ضمناً بار جدیدی که امون دره، خواهیم هیا خالی بوکونیم. سریع جابجا. آی فراست، خیلی عشقی. دوستتون دارم. آقا، تی پسر خاله مره. قربان شما، قربان شما. اشان چی بوکونیم بره؟ ها؟ چی یا؟ چی؟ اما آدمای حرفه‌ای ایسیم، اصلاً برده. بیا پنج شیش تایی برده. آقا، الان من ایتا اشتباه بوکودم. چی بوکونیم؟ ما چه دانم؟ گفتی چهار تا نیروی کمکی امره فدی. ما آدمای پسری زراب نه. زراب. آقای زراب. جانم، بفرمایید. سلام آقا زراب عزیز. سلام. خوب ایسی، شما خوب ایسی؟ آقا زراب، الان برای شما دوش باری تا انباری. اولاً من کار نیه، من پرستیژ به هم خوره. جان. من پرستیژ به هم خوره. اگه شما هم نتانین، بوشوم آقای فراست بگویم. نه، نه، اما این کار انجام دیم. شما پرستیژ به هم نخوره. خب باش. من مره دیرم، موقع نهار شما را دینم. باش. اوه، خیلی یعنی رو زیاده ری. اکیم بیدیانه بزیم بیده سوزن تگرد امرا بزیم یوب. جانم؟ گم که تابلوان هم بریم ده سریع‌تر. واقعاً خسته نباش. قربان شم. خسته نباش. ربی تو ای سی بازم بی. ببیشیم آقا. یه ماره ترکانه ما. آقا، میر سوزن تگرد ترکانه ما. بیشیم همی کار سر آقا. هم قدری چی رو داری؟ می پرستیژ به هم خوره. تیم چی بخوایم بوچیم آقای فراست بگم. به به. گل بامو گلستان درون. سلام علیکم. سلام. آقا شاهین، چطوری؟ خسته نباشی. خوبی؟ هی، خدا رو شکر. خوبم. تو چطوری؟ خوبی؟ خدا رو شکر. اطرفان. چه خبر؟ من والله هیچی ده، مثل همیشه کار، کار. خسته نباشی. چی اوتو پیشه میزان نی؟ نه بابا، هیچی. آقا جان ده. بازم آقا جان، مسئله جدید دوباره. من الان دو سه روز خوایم ایچی تره بگم. گوش کنی؟ آره، بگو. من خوایم بگم امی از زنپر محترم، جناب آقای نقشی بزرگوار. یعنی هیچ وقت خو زندگی درون جوانی نکوده؟ ها؟ این امان نبو؟ مشکل نشتی؟ همیشه در اوج ایسابو؟ آقا خب الان هر وقت مره با تره دینه که باید بینیشینه شما نصیحت بکنم. بعد گه که من از پادویی مغازه شروع بکودم که ان چیه؟ ده اونٚ دردم هنه ده آقا شاهین. شاهین جان، یه خو داماد چره انقدر منم منم کونه؟ چره نایه خو زیر دس کار نکونه؟ چی بگفتی؟ تی ا حرف ها گلدانٚ درون چاله کونه؟ 10 بار تره بگفتم، من خانواده‌یٚ درون زندگی کودن درم که اونٚ درون همیشه گب زاما سرخانه بو. من نخوام تاریخ دوباره تکرار ببه. ان همه روز شبای کار کونم، کرقوقو مانستن از ای وارد بوم، دوباره کرقوقو مانستن شب از ای شم بیرون. آدی هر کی ندانه تو کی دانی. بله، من دانم، ولی من چی بوکونم شاهین؟ آقا جان مدام مره گه چی بوبوسته گه شاهینٚ کار؟ نخواسته مگه کار انجام بده؟ آخر خو کار تمام نکوده. خو من چی بگم شاهین؟ امانم آبرو داریم ده شاهین جان. خو امان آبرو داریم چیه؟ یعنی تو گی ای الهام جان، ایپچه مره نیگاه بوکون. یعنی ا دم و دستگاه من همه فیشنم، بزنم زیرش، بگم نخوام. بابا، ا پروژه جای پیشرفت دره، ا مملکت جای کار زیاد دره، ای خدا. آقا، با ایپچه مره فرصت بدید، ما می دو تا چارتایی بوکونم، ایپچه کار درم. شاهین، آقا شاهین. الان چره مثلاً اوتو کونی تی قیافه‌یه؟ الان می ره قهر بوکودی واقعاً تو؟ آقا، تو دینی می سیستم دفاعی الان سه نفره بوسه ضعیفه. تو اوتو چهار مهاجمه حمله بوکون مره. بابا، من چی بوکونم؟ به خدا، والله، بالله من تره فهمم. ولی آخه ده من چی کاری تانم بوکونم شاهین جان؟ آقا جان از او طرف مدام مره فشار آوردن دره. چه کاری از دست من برایه؟ شاهین، آقا شاهین، ولش کن ده، تمام کن. بیا بیشیم ایته کیک خوشمزه تره باوردم. او جور کیکی که همیشه گفتی مره چاکون دوست دارم. یعنی دانی چی خوام بگم؟ خیلی زرنگی تو. یعنی می ا نقطه ضعف سریع پیدا بوکودی. بله ده. حالا تی ا کیکای خوشمزه کویه نه؟ بنه او طرف آلاچیق دور. آقا من نانم تو چی کونی؟ تی ا کیکانٚ دورون فکر کونم جادو کونی الان، نیه؟ نه خیرشم، من با عشق غذا چاکونم. شیمی دست درد نکونه. خواهش کونم. تنیم بیشیم چای امره ایته بخوریم؟ بله، بفرمایید. شما بفرمایید. بفرمایید. علی آقا، امسال خیلی منتظر بوستم که امره سبج باری، خبری نبوست. آی روشن، می پئر خدا بیامرز مره وصیت بوکود، گو پسر، از این بعد ده شابو جه خانه آوردن نمایه. چره؟ اویه بنخه بیجار، بده مرغابی خودکا، پرندگان بخورده، بده همه مال خریبل کده. نه بابا، خب. من ده از این بعد خوایم می پئره حرفانه پند بیگیرم، خوایم اشانه بنخم، می مال برکته کونم. ده نخوایم اشانه بارم خانه. یادش بخیر، ایته از رسم و رسومات قدیم بویه. آفرین، آفرین. هر باقیات صالحات بنده. بله، بله. پونجاره بجم گفتین خانه نوا بردن. پونجاره بجم، خدا بیامرز مره گفته کی خانه نوا بردن پسر. انه فدخه فقیر بیچاره‌نه، مستمندانه فدخه، بده بخورده مال برکته کونه. منم خوایم می پئره وصیت عملی بوکونم. آفرین، آفرین. از این به بعد ده نخوایم اشانه خانه باورم. آفرین. راست گه، راست گه. راست گه، راست گه، آفرین. چی رسم و رسوماتی امان داشتیم. واقعاً. خدا حافظ. به سلامت. خدا حافظ. من حساب کونم، من حساب کونم. بفرمایید. علی جان، بشو. خدا حافظ. خدا حافظ. سلام. آقا رحمت. تیارم، تو یه خبره داری؟ مو چی کونم، چی نکونم، کار دارم، کار دارم. ذکر خیر تو ایسم، چره وابرسم تره، مو وابرسم تره. حتی دورا دور؟ نه، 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 وابرسم تره. آره، آره، مو تره وابرسم. دنی که ده هن روزانه می حکم بازنشستگی ایه، ده من بوشم از این به بعد شهردار زنجان بوم. در جریان هستی؟ راست گی، راست گی، خوبه، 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 راست گی، راست گی. خوبه ده، خوبه ده. امی مدیر سینما بوگفت که روشن، تو ده بزن بوشو 35 سال کار بوکودی شه ده وسته. خیلی که تیپ جوان باورم. هیچی، انه ره ده خارزاری مانا. ای با، اته برس بس، ها؟ از او ره که خانه سرزاماییم. آه نریم به ناله سودا بوکونیم. چقدر می ان مدیر سینما مره بوگفت رامان، ای روشن، نوا خانه سرزاما بوستن. بیه می از سینما بغل جه تره ایته خانه فیگیرم. پول نخوای فده. تی حقوقه کسر کونم، آخرش خانه‌دار بوخوی. آخر انه گبه گوش نوکودم، بوگفتم نه بره، تنبلیم ده، از تنبلی اتو بوست. آها، راست گی، راست گی، راست گی، راست گی، راست گی. هیچی، نه تو به زندگی برسی رامان، نه من. امی چومه واکودیم، دکفتیم به ان گرفتاری روزگار. تو از اوره را دکفتی بزی بیشی دریا، فقط تور فکشی سال 12 ماه، زمستان، بهار تره نشتی، با هزار بدبختی. اره من دکفتم سینما درونجه، ده بابا ننم گرفتاری سینما، سینما اپراتور بوم، اجور چیزان داشتیم ده، اپرات، ات کاران کودیم ده. هیچی بره. مره بانس می مندی بوکوده جان، تره بانس تی مندی بوکوده جان، آخر پسری دست چرک و نماز قضا. آها، آها، راست گی، راست گی، راست گی تو، راست گی روشن، راست گی. رامان. ده از این بعد من نخوایم اون روشن بوم. آفرین، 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 آفرین. ده خوایم اصلاً واگردم. آفرین. از این به بعد هر کس بخوای می سر راه بیسه، هر کی به، مره داغ دوشام نره. آفرین. حتی تو نمگی بخوای بیسی. من؟ هر کس. می چومه دودم، ایته خیسه خال گیرم، می ان دس جور، می سر دور چرخانم، کورم، کلاچم، هر کس بمو فیبیچم. هیچ ده مره فرقی نوکونه. تو نم تی هوایه بدر. آقا، من چره که روشن، من که همیشه گم تو راست گی، راست گی، راست گی که. من ده چره؟ نه. تو فقط هنه بگو راست گی، راست گی، راست گی، راست گی. تو من خوایم بدرم خورد و خوراک راستگویی بوخورده شه. آقا روشن جان، بس با بگم دروغ گی، دروغ گی، تو راست گی ده، راست گی ده روشن جان. سزایی بزن، تی کردگار مره به یاد دنشی تا آقا. سابق که من سینما ایسا بوم. تو رامان جانی ایته فیلم نیشان دنه که دو نفر با هم باجناق بید. تازه ماشین بیرون بامو، ان ماشین ژیان. ان بیرون بامو، اشان دو نفر مسافرکشی کودنه. عین تی حرکات رفتار داشته. اون که صاحب ماشین بو، پیل باجناق بو، انم هجو کردکاران داشته. ان گفته، ان ماشینم هر روز خراب بوسه، ماشینم بسندن بردن، ان مکانیکی، اون مکانیکی، مخانیکی، مکانیکی، مخانیکی، مکانیکی. اون صاحب مکانیکی اشانه واورسه، گفتی که آقا، ان تی چیه؟ گفته، ان می باجناقه. گفته، تو مره بگو بیدینم، باجناق فامیل بیه؟ گفته، انه، خواستی اونی رویه کما کونه. اون مکانیک گفته، هر وقتی ان ژیان ماشین بوسته، می باجناقم فامیل بیه. راست گی، راست گی، راست گی. تی چای بخور، یخ بخور. آهو، چیسه بره؟ فیل مگر کره آب بودو شیری.